اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ ایمان مزاری ءُ علی وزیر ءِ 3 روچی جسمانی ریمانڈ ءَ پولیس ءِ دست ءَ داتگ۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ ایمان مزاری ءُ علی وزیر ءِ ہلاف ءَ بغاوت ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ ایمان مزاری ءُ علی وزیر آمدگس ءَ پیش کنگ بوتگ انت۔ آفیشل سیکرٹ ایکٹ ءِ ردا اسلام آباد ءَ اسپیشل آمدگس جوڑ کنگ بوتگ۔ آفیشل سیکرٹ ایکٹ آمدگس ءَ گیشیں چارج انسداد ناشرکاری آمدگس ءَ سپرد کنگ بوتگ۔ جج ابو الحسنات آفیشل سیکرٹ ایکٹ ءِ ردا درج مقدمہ گوشدار انت۔ سرجمیں ملک ءَ تنیگا آفیشل سیکرٹ ایکٹ ءِ یک آمدگسے جوڑ کنگ بوتگ ءُ اسلام آباد ءَ انت۔ قانون ءِ ردا آفیشل سیکرٹ ایکٹ ءِ ردا جم بوتگیں مقدمہ کیمرہ ایش کنگ بنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، صدر 2 روچ ءَ پد ہیال ءَ اتکگ کہ اللہ گواہ جوڑ کنگ ءُ معافی لوٹگ انت۔ بددیانتی ہم یک حد ءُ سیمسرے بیت۔ مئے سوشل میڈیا کیا اے حال سر کتگ، یک پدریچے تباہ کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر رضا ربانی ءَ گوشتگ، صدر مملکت ءِ بیان ءِ سبب ءَ قانون ءِ گیش راستی ءِ سرا چست جست بوتگ۔ راستی زانگ ءِ واستہ ہول سینیٹ آف پاکستان ءِ ہواریں انکوائری کمیٹی ءِ جوڑ کنگ بہ بیت۔ باید انت صدر ءُ آئی اسٹاف سینیٹ ءِ کمیٹی ءِ دیما پیش بہ بنت۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ چیئرمین ءِ دگہ مقدمہاں دزگیر ءَ چہ دارگ ءِ درخواست ءِ سرا اعتراض جنگ ءُ واتر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ ءِ رجسٹرار آفس ءَ درخواست ءِ سرا اعتراض جنان ءَ واتر کتگ انت۔ رجسٹرار کارگس ءَ گوشگ بوتگ کہ چیئرمین پی ٹی I ءِ درخواست ءَ آرٹیکل 184(3) ءِ اجزا سرجم کنگ نہ بوتگ انت۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ راہشون بابر اعوان ءَ گوشتگ، صدر ءِ پہ ما گوشتگ انت آ راست انت۔ اے ترندیں جرمے بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ ڈن ءَ رسانکدراں گوں تران کنان ءَ بابر اعوان ءَ گوشتگ، صدر صاحب ءِ ٹویٹ ءِ گپ ءَ اگاں بہ منیں گڑا صدر ءِ عہدہ پاکستان ءَ چار حیثیت انت۔ صدر سربراہ ریاست انت، پارلیمنٹ ءِ بہر انت ءُ I am F ءِ سرجمیں کولبند صدر ءِ نام ءَ بنت۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی کیس ءَ سندھ پولیس ءِ ناقص پٹ پول ءِ سرا رنجشانی درشان کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ ریمارکس داتگ کہ پولیس ءِ رپورٹ کافی نہ انت۔ سیکرٹریٹ داخلہ سندھ ءَ ذاتی حیثیت ءَ اے جیڑہ چار ءُ گدار کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ ایشی ءَ ابید ٹاسک فورس سیشنز کنگ ءِ ہم فرمان دئیگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، پاکستان ءِ آئین ءَ 50 سال سرجم بوتگ، بلے یک روچے ہم آئین نافذ نہ بوتگ۔ اگاں نافذ بہ بیت، لہتے قولانی جاہ ءَ قانون ءِ حاکمیت بیت۔ اسمبلی ءُ سرکار ءِ مدت سرجم کتگ، آئین ءِ لوٹ انت کہ 90 روچانی تہا گچین کاری بہ بنت۔ سینئریں بلوچ سیاسی راہشون نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ، وڈھ ءِ ہونی جیڑہ گوں گپ تران ءَ ٹہینگ بہ بیت، مئے گورا ایشی ءِ قانون موجود انت۔ پاکستان ءِ آمید گس مئے دیما انت، یک فیصلہ ءَ 23 سال لگیت۔ مئے ذمہ واری انت کہ ما اے جیڑہ ءَ گیش گیوار کنگ لوٹیں۔ انٹر بینک ءَ ڈالر 8 پیسہ ارزان بوتگ ءُ 295 کلدار 70 پیسہ ءِ سرا اتکگ۔ کاروبار ءِ گڈی روچ ءَ انٹر بینک ءِ ڈالر 295 کلدار ءُ 75 پیسہ ءِ سرا بند بوتگ۔ ایشی ءَ ابید پاکستان اسٹاک ایکسچینج، پی ایس ایکس ءَ گوستگیں کاروباری ہفتگ ءَ 107 پوائنٹ ءِ کمی ہمک اتکگ۔